سر به نیم شو میایه، سیاه موی من گزیده، عقربش کی خو میایه، سیاه موی من بیا سوی من. روم خانه بسازم بالا بیو، سیاه موی من که فردا یاری من با او بیایه، سیاه موی من بیا سوی من. بیا کز غم خرابم، به تو جیگر کبابم، به تو جیگر کبابم، به روی تو. سلام، سلام دوستای عزیز، وقتتان بخیر، مانده نباشین. امیدوارم که خوب و خوش و سرحال باشین دوستای عزیز و خانواده های عزیز. عید شی مبارک. انشالله که جور، صحتمند و سرحال باشین دوستای عزیز و لحظات خوشی رو همراه فامیل عزیز خود دوستای عزیز داشته باشین. و دوستا موریم ده خانه دیگه، گلجان و مادرجان و پدرجان همه دیگه دوستای عزیز منتظر از مایه. همراه اینا یک عید مونیم، سلام مونیم. بعدش دوستای عزیز آخر برنامه همراه از مو باشین. بله دیگه دوستای عزیز، چون عید است دیگه و ابوالفضل جان و مادر رها جان هم دم 100 قابا رو جور مونه دیگه، ها؟ آره، دیگه قاب جور کنی که مهمان میه نه؟ آره. مهمان داری. خب، چی چی جور مونی؟ چیز خل جور مونی؟ ابوالفضل، تو می‌کنیش بیل؟ چون مغز بیل. دوستای، اینی مغز. کشمش، نخود، مغز بادام، خب. شیرینی. خب. این رواج وطنیه دیگه، خب. آره. این دوستای عزیز، اینی کسه. آره. خب، این بجام جور مونیم، بریم به خانه می‌ریم، نه؟ آره، بیل که مهمان میه نه؟ هم جور کده باشه. بشین بس. امروزم بخیر که عید است، نه؟ امروز بخیر عیده دیگه. دوستا دیگه ما و گلجان، ابوالفضل جان، لالیم کسه قاب جور مونی دیگه، باید عید بخیر، نه؟ آره، قاب جور کنی. یعنی دوستا عزیز، کلچه هم کلچه وطنیه. کلچه وطنیه دیگه. خب، بسیار خوب بخدا. عید هم آمد دیگه. آره، عید هم آمده. عید هم آمد بخیر. که عید هم امروز که دوستای عزیز، یعنی عید از مو کسه، افغانستان کسه مو اینه رقم تجلیل مونی. عید قربان عید است. دیگه جایا که البته قربانی نه و دیگه نه و این اصل عید قربان گفته، خب باید از گوسفند حلال کنه دیگه، نه؟ قربانی کنی دیگه کنی نه؟ اینه دوستای عزیز، رها جان بیدار شده، بیدار شده، بیدار شده. رها جان، سلام کنم ولی دوستا. سلام دوستای رها، سلام دوستای رها. بیا، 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 بیا برو، برو. بیا، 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 بیا. بیا. بیا، بیا. عید مبارک باشه. رها جان، عید مبارک. عید مبارک. کالای نوای پشته؟ این کالای نوای پشته. سلام، امیدوارم هر جای دنیا هستین همیشه خوش باشین، جور باشین. عید کل دوستا مبارک. جور باشی. ابوالفضل جان، یک سلام کنه بلی دوستا. سلام دوستای عزیز، عید شما مبارک. جور باشه. ابوالفضل جان، یک سلام کنه. سلام دوستای عزیز، امیدوارم که در جای هستین جور باشین، خوش باشین، عید شما مبارک. جور باشه ابوالفضل جان. سلام دوستای عزیز، اول بالاول عید شما مبارک باشه. امیدوارم عیدهای خیلی زیادی را میتر ما تبریکی بگیم. در هر جایی که هستین خوش و خوشحال و سرحال باشین. تشکر از همه شما. جور باشین. سلام دوستای عزیز، امیدوارم در هر جای هستین جور صحتمند باشین. عید شما مبارک. زنده باشی، سلامت باشی، خوش باشی. بله دیگه دوستای عزیز، دیگه امروز عید است. عید قربان منی. عید قربان دوستای عزیز امروز، یعنی اصل عید کسی قربانی، امروز باید گوسفند موسفند قربانی شه، نه؟ ها دیگه. حسابی خمیر خمیر دیگه. کیک و مثلا کلچه و بادام و کشمش نخود، اینا را قربانی کردیم. آره. جای دوستا خالی. از دیگه جایشم خالی دیگه و این جمع خانواده از مو دوستای عزیز و امروز عید از مو عیده. فاطمه جان یک چای شو کو. یا الله، بسم الله. دیگه ولی ابوالفضل جان، عیدم جای دوستا خالی. کنجغه او بایز یک عید کنیم، نه؟ گل جان، یک عید کنیم. نورم او جان دیگه عید مبارک. طاعات عبادت قبول. عید تو مبارک باشه. مبارک. مبارک. اونگه عیدی من بله بیخینشم دیگه. خب فاطمه جان دیگه چای شو کو. عید مبارک، روزه نماز قبول. یعنی دوستای عزیز، یعنی عید از مو. دوستای عزیز دیگه جایشم خالی. جای دوستا خالی. گل جان. خانواده خیلی گرفتش، نه؟ آره. عید دیگه، عید قربان. تا دیگه جایا قربانی. دوستای عزیز، این حال دیگه ساعت اول صبح دیگه، ساعت های 9 و یک رسم دیگه که مویان مرید خانه ده خانه، نه؟ آره، اینال خانه ده خانه موشی. می‌دونی یک کاکا امر خو نه؟ آره، آره. 3 روز عید دیگه، نه؟ آره، بتا کاکی من دوستا رفته دیگه در نماز عید. ما ایلم آب دریم کدک. دیگه بخیر چای بخوریم دیگه، تا مو چای بخوریم شاید مهمانا بیا. دیگه نمی رسم مو دری دوستای عزیز دیگه. جای دوستا خالی. جایشون دیگه دوستای عزیز خالی. بدون زهن ازی شیرینی هم شیرین گیم، نه؟ دیگه امیدوارم دوستای عزیز دیگه عید خوبی داشته باشین دیگه. ابوالفضل پیاله ندیده؟ گل جان، بازم تو هیچ خواب جور مونی؟ آره، باش که احسان جان، بعد از ظهری دخترا، زنای قریه مایه، وقتی تیرا جان که لباس آورده. خب. اورم سیل نه، بخیر بلدی دوستان نشان میدی لباس که آورده. آره. خیلی عالی. یعنی دوستای عزیزی که جایشون خالی، به یک نان بخوریم دیگه. دوستای عزیز جایش خالی. کاش که نزدیک بودیم، نعمت شوروا می‌خورد. رها، رها، بگی باید نان بخوری، نفر بگی. دوستای خو میگی باید نان بخوریم. بگی. دوستا جایشون خالی دیگه. ها دیگه، از این روز عید و آبگوشت. آبگوشت دیگه. بسم الله الرحمن الرحیم. سلامتی اهل و فامیل صاحب البیت والدار، سلامتی آقا امام زمان متعجل بظهور حضرت، رحم الله لمن یقرأ الفاتحة مع الإخلاص والصلوات. اللهم صل على محمد و آل محمد. غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. خدایا معتبر باشه و بیامرز خدای مسافرین که در هر سرزمینی که هست در پناه خود نگه داره. دل نیکبخت کنه، خداوند قدمش نیک کنه، انشاءالله خداوند یک سلامتی بده برای همه دوستان. عزیزای دل، ای بود از برنامه امروزه عیدی از مو دوستا. در افغانستان کس اینمی رسم از می دوستا، اینمی سفره کوش مونیم دیگه، کیک و کلچه دیگه و میوه خشک. دوستا، اینمی دیگه رواج ده هر خانواده، خانه که بری، هر خانواده اینمی سفره‌ش کس اینمی میوه خشکه. و انشالله که شمو دوستا هم عید خوبی داشته باشین و عیدتان هم مملو از خوشی ها دیگه. انشالله که هر جای که هستین موفق و شاد باشین دوستای عزیز و از گزند روزگار در امان باشین دیگه. فاطمه جان، تو چیزی گفتنی داری بلدی دوستا؟ گفتنی ندارم دیگه، دوستا جور باشه. جور باشه. آوا جان، تو چی گفتنی داری بر دوستا؟ یعنی دیگه از برنامه عید از مو بود دیگه. دوستا دیگه ده هر جای که هستن جور باشن، خوش باشن. جور باشه. و ابوالفضل جان، مایک رم بگیر طرف بکی خو. تو چی گفتنی داری بر دوستا؟ گفتنی ندارم، دوستا در هر جای که هستن جور صحتمند باشن. آفرین. و گل جان، چطور بود امروز عید از مو؟ اینی عید از مو بود، چای صبح دور هم جمع شدی، چای خوردی، هر خانواده اینو چای صبح خوره دیگه. وقت که یک جای بخوره، دم روزای عید باید یک جای بخوره، نه؟ جمع دیگه، دیگه. جمع دیگه. آره. ها، دوستای عزیزم عید خوب دیشته، 3 روز عید را ده خوبی تیر کنه و خوشحالی تیر کنه دیگه. جور باشه دوستا. بله، عزیزای دل دیگه، ای بود دوستا از امروزه برنامه از مو. ممنون از اینکه همیشه بیننده برنامه از مو هستین دوستای عزیز. تشکر از نظرهای خوب شما عزیزا که همیشه به ما نظر میدین و لایک منین و سابسکرایب کدین دوستای عزیز. دیگه مو جمع شما رو بی نهایت دوست داریم دیگه دوستای عزیز.